بونجور les élèves. في إطار استعدادات لفروض المرحلة الثالثة لمادة الفرنسية المستوى الخامس ابتدائي، سنرى نموذج امتحان الأول للدورة الثانية لمادة الفرنسية orthographe production de l'écrit للمستوى الخامس ابتدائي. لنبدأ. On va commencer. Remplis les vides par son ou bien en. بالنسبة للصون كتستعمل مع لو نون يعني اسم. صون هادي ديال لو فيرب اتر، اوكي، ديال لو فيرب اتر في تروازيام، اوكي، بيرسون بلوريال ils sont. هنا اون كتستعمل بحال برونون يعني قبل الفيرب، وهنا اون افيك او ان تي سي هذا سو لو فيرب افوار تروازيام بيرسون دو بلوريال، هذا لو فيرب اتر سي اوكسيليير اتر. تري بيان. سامي et Karim quoi? Il parle à les touristes visiter la ville de Tanger, va faire des escalades. Très bien. Ndao. Sami et Karim. Quoi? Ce sont des amis. هنا ما كاينش le verbe. خصنا le verbe être. سمير وكريم هم أصدقاء. يعني le verbe être sont. يعني هنا غنكتب sont des amis. Sont des amis. Très bien. Il parle à quoi? هنا عندنا اسم le nom. يعني هنا غنعمل S-O-N. Son papa. يستعمل مع الاسم S-O-N. Il parle à son papa. Très bien. Les touristes visiter la ville de Tanger. هنا ما كاينش لو فيرب، هنايا خصنا هنايا لوكسيليير être. اوكي، هذا الفيرب يعني مصرف في باسي كومبوزي، يعني خصنا ضروري لوكسيليير être ولا avoir. هنا عندنا مادام هنا ما عندناش خد لاكور، اذا هنا لو فيرب avoir، الوغ غنخدمو هنايا او ان تي. Les touristes ont visité la ville de Tanger. يعني سياح يزوروا مدينة طنجة، يزورون مدينة طنجة. va faire des escalades. هنا خصنا لو برونون، عندنا لو فيرب خصنا لو برونون، يعني هنا نعمل او ان. on va faire des escalades. اوكي، très bien. نمشيو السؤال الثاني. complète اوكي les phrases suivantes par ou ce. très bien. بالنسبه لأو هذه اللي بلا اكسون ديال الاختيار، يعني كنختار ما بين جوج حوايج، سي لو شوا، اتاي ولا كافي، تي او كافي. او افيك اكسون كتدل على المكان، او اين. سو هنايا برونون افيك لو فيرب في لي فيرب برونومينو، وهنا سو اسم اشاره. اوكي، يلا نبداو. هنا غارسون برومين دون لا فوري، هنا غنقولوا هذا الطفل، غنعملوا سو اشاره سو غارسون. وهنايا عندنا لو فيرب، هنا فيرب برونومينو يعني غنستعمل سو برونون. Tu préfères aller au zoo؟ هنا عطينا جوج اختيارات، غتمشي لحديقة الحيوانات ولا لا بيسين، اذا غنستعملو او بلا اكسون اللي ديال الاختيار. فين غتمشي؟ او فاتو، هنا ديال المكان غنستعمل او افيك اكسون. هنا ساهل، غير نفهم الجمله ساهل باش نعمل او. شوف سو ديال اسم الاشاره، هذا سو كتكون قبل الفيرب، لي فيرب برونومينو اللي كيكون فيهم برونون، او كتكون اللي بلا اكسون ديال الاختيار ما بين جوج حوايج، ديما كيعطيك جوج حوايج تختار بيناتهم، و فين كيكون شي حاجه فيها المكان. تري بيان. نمشيو ثلاثه. غولي شاك اومونيم ا سا ناتور غراماتيكال. شنو هما اومونيم؟ هما كيكونوا جوج كلمات كيتكتبوا بنفس، يعني كيتكتبوا يعني كيتنطقوا بنفس الشكل، ولكن عندهم معنى مختلف، بحال اون وبحال او. اوكي، ولكن كل حاجه عندها معنى. نبداو بأون. واشنو كتعني؟ برونون بيرسونيل، يعني اون مثلا اون دوا، اون فا، سي برونون كتستعمل بحال il. هنا او ديالاش قلنا ديال الاختيار، يعني هي كتسمى كونجونكسيون او كورديناسيون. هنايا هنا اون لو فيرب افوار في troisième personne دو بلوريال، يعني فون فيربال او فيرب افوار. وهنا او ديال ادفيرب دو ليو ديال المكان، يعني او. هنا صلنا كل حاجه بالعلامه ديالها او ب لا ناتور غراماتيكال. تري بيان. نمشيو السؤال دومين 3 برودكسيون دو ليكري. بالنسبه للبرودكسيون دو ليكري نبداو بالسؤال الاول. Écrit, enrichis les paragraphes par les expressions suivantes. Traditionnel, monument, visité, payé. Traditionnel شنو هي؟ تقليديه. monument هي معلمه. visité زياره. payé الدوله. هنا طالبين منا نملء هاد الفراغات بهاد الكلمات. Les touristes étaient contents de la ville de Fès. Ils avaient l'habitude de froider nordique. À chaque fois qu'ils contemplaient un bout, ils le photographiaient. Beaucoup de personnes portaient des
portraits, ok, des costumes traditionnels. Ok, نمشيو. Alors, les touristes étaient contents, ok, de quoi? De visiter, ok, de visiter la ville. Les touristes étaient contents de visiter. يعني السياح فرحون. alors قلنا traditionnel تقليدي monument معلمة visiter يعني زوروا pays الدولة. Les touristes étaient contents de quoi? De visiter la ville de Fès. يعني هما فرحين باش يزوروا مدينة فاس. ils avaient l'habitude de froider. اوكي يعني عندهم يعني تعودوا على البرد في دي بيي يعني قطب شمالي نورديك. يعني هنا نكتبوا دي بيي نورديك. très bien. à chaque fois qu'elle contemplait un beau quoi يعني كيصادفوا مونيمون يعني ان بو مونيمون اللي هي يعني شي معلمه زوينه يعني ان بو نكتبوا هنايا مونيمون. شنو كيعملوا؟ ils le photographiaient يعني كيصوروها. beaucoup de personnes portaient des costumes يعني قالك بزاف ديال لي بيرسون شنو اشخاص كيلبسوا دي كوستيم كيف هما يعني ملابس تراديسيونيل تقليديه. يعني هنايا غنكتبوا تراديسيونيل. وبهذا نكونوا كملنا جميع الكلمات في الفراغات المناسبه. نقراو les touristes étaient contents de visiter la ville de Fès. Ils avaient l'habitude du froid des pays nordiques. À chaque fois qu'ils contemplaient un beau monument, ils te photographiaient. Beaucoup de personnes portaient des costumes traditionnels. Très bien. نمشيو السؤال الثاني production de l'écrit. بالنسبة للسؤال الثاني tu fais un voyage organisé avec les membres de ta famille à Marrakech. Ok, rédige un récit de 5 à 7 lignes dans lequel tu vas raconter les souvenirs de ce voyage à tes camarades en précisant que ce que tu as fait et ressenti. Alors, شنو طالبين منا؟ طالبين منا أننا يعني tu as voyagé مشيتي يعني في رحله منظمه مع يعني العائله ديالك مشيتو لمراكش. اوكي غتكتب واحد الغيسي فيه 5 حتى 7 لين وكتحكي فيه الذكريات ديالك لي سوفونير في هذه الرحله مع الاصدقاء ديالك اي اون بريسيزون يعني اشنو عملتي وشنو حسيتي. اوكي بالنسبه للبرودكسيون اكريت ما نساوش ولا برودكسيون دو ليكري. الوغ خدنا مقدمه اللي هي لانتروداكسيون كنبدا فيها. بالنسبه من بعد العرض نعاود على لي سوفونير شنو مشيت اين مشيت مناره الى اخره. وفي الخاتمه نقولوا يعني سي ان جور مثلا اونوبليابل هذا يعني سي ان فواياج اكستراوردينير رحله لا تنسى الى اخره. ونقولوا سي ان فواياج اكستراوردينير انوبليابل يعني مقدمه نعاودوا فيها نقولوا مثلا اوكي. alors نبداو غير مقدمه pendant quoi l'été dernier يعني في اوكي l'été dernier اوكي شنو عملنا j'ai visité اوكي ولا j'ai voyagé avec ma famille à Marrakech ou là on a organisé avec les membres de la famille يعني un voyage à Marrakech. ok j'ai voyagé ok avec mes parents ou avec ma famille. ok on a organisé un voyage vers la ville Marrakech. ok alors pendant l'été dernier alors on a décidé avec ma famille d'organiser un voyage vers la ville Marrakech. ok alors j'ai voyagé ou là j'ai organisé on a organisé un voyage vers la ville Marrakech. ok alors j'ai visité la ville Marrakech avec ma famille. j'ai visité avec ma famille la ville Marrakech. اوكي هذه في المقدمه. اوكي نمشيو للعرض. بالنسبه للعرض غنبداو alors مثلا c'est une ville impériale se caractérise par des monuments historiques par des hôtels يعني étendus الى اخره. يعني alors غنحاولوا نعملوا واحد التقديم ديال مدينه مراكش وفي الخاتمه غنقولوا c'est un voyage extraordinaire et inoubliable. بالنسبه للتعبير حاولوا ما تكتروش في لي لين
ويكون هذاك الشيء منظم ومكتوب بكتابه واضحه. اوكي. الوغ هنايا عملت لكم مقدمه، حاولوا تكملوا العرض، يعني تهضروا على يعني في العرض على لي سوفونير، شنو عملتوا، فين مشيتوا، مشيتوا للمناره، مشيتوا للكتبيه، يعني en arrivant à ville Marrakech, alors c'est une ville impériale, elle se caractérise par des monuments historiques, par des hôtels, يعني il y a beaucoup de touristes etc. اوكي. نعملوا وصف لمدينه مراكش وفين مشينا في مدينه مراكش، وفي الخاتمه نقولوا اوكي c'est un jour inoubliable et c'est un voyage extraordinaire، انه يوم لا ينسى في حياتي، وسيت يعني رحله ممتازه الى اخره. اوكي. نتمنى تكون فاتكم بهذا التصحيح، وشكرا والى اللقاء.